به نام خدای زانه و مزن صلات و سلام پیغمبر آخر زمان بن لمریه حاضر جماعتا کلمه گهدارید که مهمیا بن گهدار دلال گهدار قدر بلند آیت قرآن پیروز در حق صلح و آشیتی را هست گلو اف شر نابین ترکا و کردا که اواب 100 ساله دوام که اف شر نابین وان دا گلو عالم ما اوی دیانت شیخ لری ما عالم کدس وان دا تشتک هنه ایکو کارن حکم بکن ایکو کارن ده خود به خدا بیجن ایکو کارن ده تلویزیون خدا بیجن گلو ابانا حکم وان رگوروی قرآن مسئولن یا نه مسئولن چرا ناکون نابینوان چه ملحب دو ناینن خوازم و آیت بیجم برای مسلمان که گداری که وی بزامن که انسان اولدار ای دیندار جوی صلحی را مسئولن یا نه سوره حجرات آیت نها حجر آیت المدینه منور داکتیه بسم الله الرحمن الرحیم وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل واقسطوا إن الله يحب المقسطين صدق الله العظيم. قال مسلمان أجاج باورمند دو جوات دو جروب دو جن دو عشير بهاورا شر بكن ولهف بدن هن خبات بكن وان لهف بينن اگر یک جوان لهف هاتن آشیتی صلحی قبول نکه و لآلی دیتر جور تعدایه بکه ایدی هن باورمند مای دهنبر آلی جور کاراندان راوستن ادگل آلی بندستا لوان بدن حتی و گرنبال حکم خدا و لهف هاتن قبول بکن دبج کاری خوی جور و سدستی بردن ایدی دم وان لهف هاتن و قبول کرن هنجی براسی و درستی وان لهف بینن يعني دما هون وان لهب بينن ايدي جوان حيفي نقرن لآلية دن تعدي نكن وان براسي لهب بينن براسي خدا كسي راست و درست را حست که قرآن پیروز دیده زانین شر نابین مسلمان گلک عیبه گلک شرم کریته آیت امره اگر دو مسلمان به هفره شر بکن مسلمان مایی تماشا وان بکن گناه کارن و دیسا قرآن امرد که بالعدل سبب داکتنا آیت عشیره اوسیا و خزرجیا به دست و داران لهف دان خود اب آیت داخستیه حدیث 138 که انبالا خوبنی حدیث اوج در حق آشتی را چد گوتیه قال رسول الله صلی الله علیه وسلم الا اخبركم بافضل من درجه الصيام والصلاه والصدقه قالوا بلى يا رسول الله قال اصلاح ذات البين بلا خوبدن ماقی هن ناخوازن اجبو و تشتکی بیجم کد درجه مکافات اوی کاری جه درجه گرتنا روژی و کرنا نمیجه و داینا صدقات چیتره صحابیان گوتن کرم که یا رسول الله ام دخوازن تجبو مبیجی پیامبر خدا گوت لهب آنینا دو آلیا کسی که دو آلیا لهب دو بینه ارگه اوان شر که آنا نابینا کردا و ترکا دایه ارگه شر نابینا دو عشیره دابن ارگه دو مالباتا بن وان انسانا بری خود ندن وان لهب دو نینن او حموجی مسئولن جبل که قرآن امره حتى آيات كادجيد بجا سورة حجراء آيات دها إنما المؤمنين إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون قالي باورمندان هن قاش بزانن براسي حمو باورمند براي هفن إلي دماج باورمند براي ورا دناف دو كسان يا دناف دو مالباتان يا دناف دو جواتان دا نيارتي كي پیدا به هن مسلمان ماي هم ورن هر دو براي خواه لهبينن داكو آگري فتنه دناف وان دا زيده و بلا نبه هم هن هر گاو و ده هر کارو تفگر خدا پارزی بکن اوش خدا بترسن اوش فرمانبری اوی را دور نکنن دما هن دو آلیا لهف بینن لآلی که تعدی نکن دا که هم لوی جهانی هم لآخرت لور رحم و کرم بیتا کرن اگر هن لبرای خوی مسلمان رحمه بکن وان لهف بینن و خدا جلوه ورا رحمه و خدا به آیت همو مسلمان روی زمین و که فرد مالباته که نشان داده او دای زانین براتیا باوریش همو مناسبت بشری قویتر و چیتره ابو هریره بجا پیامبر صلی الله علیه وسلم گوتیه مسلمان برای مسلمان لبرای خود جور و تعدیه ناکن لی حقارت ناکه او وی ناس پر جور و تعدیه دیسا پیغمبر خدا گوتیه صلات خدای لیبن او مال و ناموس هر کسی مسلمان جبو هر کسی مسلمان حرامه ابن مسعود بجاش پیغمبر خدا مبیستیه صلات خدا لیبن خبتاندنا گوتن نباش و جبو مروه مسلمان گناهکاریه جنگ و شر دگل کسی مسلمان جکارین انکاریه هم دیسا پیامبر ده بجا جبو تو کسی ندرسته یکی مسلمان
بتا هواي بترسينه پیغمبر خدا بيجا لا يؤمن احدكم حتى يحب لاخيه من ما يحب لنفسه چه تشته یک جوه جبو خو دخوازه او لپی زحمتید کشه جبو برای خوی مسلمان جی نخوازه او براستی نباورمنده او نه مسلمانه گودارین دلال جو آیت و حدیث هاته فهم کرن کسی کش دستی وانته کارن ولو آغای عشیره بن ولو روسپی عشیره بن ولو معقول بن آغا بن بگ بن کد نابینا گنده وان دا نابینا دو عشیره دا نابینا دو گنده دا دو مالبات شرک چه بوه المسلمان مای همو فرزه کوان هفدو بینن ایرو سری سالایه کو شرک د نابینا کرد و ترکا دا چه دبه دگل کو کرد حقلینن او داوا مافی خود کن داوا حقی خود کن مسلمان کو بوان قداج دیانت بن ج شیخا بن ج مرشدا بن ج عالما بن کسی اولدار بن او نکار بن دنگ خودرخن او نکار بن ج ظالم را بجن چما ت ظالم تعدای لبان برای مدکی باور که اوانا ج ایمان ج قران دورن وان باوری قران نانیه او آیتا پیروز آکو اول مگو مجوارا گو سد سالانه که ما فی کرده هاتی اچقاندن زمان وان قدخه ناسکرنا وان تنه ده هر خطبه دا 8 زمان مساعده وان هه که به هر زمانی بخوین بس کردی تنه یاساخ و قدخه گلو قرآن پیروز قیبیا قدخت کنه همه زمان و رنگا آیت و نشان خدانن کسی که خبات نکش بونا نابین ترکا و کرده بزنبن اوانا گناهکارن و الگورا به آیت جی نه مسلمان و غیر مسلمان ته گوتن که جوان به وقتا جوانی آیدیه لبلی جن کاته انسان اولدار دو ترکیه دا جماعت وان پرن شیخ دا جماعت وان پرن یعنی که انسان مزن هنه خبات کارم کن کارم ببیجن دیانت کارا بیجه وقتا جتر سانه بیجن بزامن کوان امام خود نانیه خاطره و ببینید خیر و خشیره